نقش نشان ݙسیندے ہن۔ واہ۔ اتھ ہوندے چھپر چھویرے ہن۔ واہ، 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 واہ۔ پئے نقش نشان ݙسیندے ہن۔ اتھ ہوندے چھپر چھویرے ہن۔ واہ، واہ۔ ساݙی جنم بھومی ہیں جا تھئی، ساݙے وݙکیاں دے اتھ دیرے ہن۔ واہ، واہ، واہ۔ اتھ میں مال چرایا ہا۔ اتھ ریوڑ یار چکھیرے ہن۔ ایں ڄال تے چلکدیاں چیڑیاں ہن، اوں ڄنڈ تے گھوکدے ڳیرے ہن۔ واہ، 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 کیا کہنے۔ ایں ڄال تے چڑیاں چلکدیاں ہن۔ اوں ڄنڈ تے گھوکدے ڳیرے ہن۔ واہ، واہ۔ اوں وقت ہا ساݙا پیار مگر، اڄ رہی او ساݙی یاری نئیں۔ ہائے، ہائے۔ اے ٻئی ڳالھ اے جو بچپن دی اساں کوئی وی یاد وساری۔ واہ، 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 کیا کہنے۔ بہت اچھے۔ پئے نقش نشان ݙسیندے ہن۔ واہ۔ اتھ ہوندے چھپر چھویرے ہن۔ واہ۔ ساݙی جنم بھومی ہیں جا تھئی، ساݙے وݙکیاں دے اتھ دیرے ہن۔ واہ، واہ۔ اتھ تیں میں مال چرایا ہا۔ واہ۔ اتھ ریوڑ یار چکھیرے ہن۔ ایں ڄال تے چڑیاں چلکدیاں ہن۔ واہ۔ اوں ڄنڈ تے گھوکدے ڳیرے ہن۔ واہ، واہ۔ اوں وقت ہا ساݙا پیار مگر، اڄ رہی او ساݙی یاری نئیں۔ واہ، واہ۔ اے ٻئی ڳالھ اے جو بچپن دی اساں کوئی وی یاد وساری نئیں۔ کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ ہݨ غزل دے شعر جو وفا دی وقت دے پلوں دے وچ ارداس ہے شاید۔ واہ، واہ۔ واہ، واہ۔ وفا دی وقت دے پلوں دے وچ ارداس ہے شاید۔ واہ۔ ضرورت ہر بھرا کوں وت بھرا عباس ہے شاید۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے یار، واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ وفا دی وقت دے پلوں دے وچ ارداس ہے شاید۔ واہ۔ ضرورت ہر بھرا کوں وت بھرا عباس ہے شاید۔ واہ۔ اوں جابر دی عدالت وچ ہے کہیں اشراف دی پیشی۔ واہ، واہ۔ اوں جابر دی عدالت وچ ہے کہیں اشراف دی پیشی۔ واہ۔ اے رتے رنگ دا تہوں پایا چا سجھ لباس ہے شاید۔ واہ۔ جوانی وچ تھی ڳیا ہے چٹا چوک سر اوندا۔ واہ، واہ۔ جوانی وچ تھی ڳیا ہے چٹا چوک سر اوندا۔ اے نینگر کوں دعا کہیں دی یا کوئی وسواس ہے شاید۔ واہ، واہ، واہ۔ اے نینگر کوں دعا کہیں دی یا کوئی وسواس، واہ، واہ۔ قلم دی نوک توں غزل دے مصرعے پئے اتردے ہن۔ قلم دی نوک توں۔ قلم دی نوک توں غزل دے مصرعے پئے اتردے ہن۔ واہ، واہ۔ رنگیچݨ لو ٻالھا ٻہوں کوئی قرطاس ہے شاید۔ واہ، واہ۔ جے اڄ اتھاں ٹکاݨا ہے تاں کل ہوسی کتھائیں ٻی جاہ۔ واہ، واہ۔ جے اڄ اتھاں ٹکاݨا ہے تاں کل ہوسی کتھائیں ٻی جاہ۔ واہ۔ اتھاں انسان رہندا بݨ کے پکھی واس ہے شاید۔ واہ، واہ۔ اور او واجد لا شریک ہا پر بݨایا یار ہس اپݨا۔ واہ، واہ۔ او واجد لا شریک ہا پر بݨایا یار ہس اپݨا۔ خدا کوں وی کلہیپے دا تھیا احساس۔ ہائے۔ کیا کہنے، کیا کہنے۔ او واجد لا شریک ہا پر بݨایا یار ہس اپݨا۔ خدا کوں وی کلہیپے دا تھیا احساس ہے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔